السلام علیکم ویورز، کیا حال احوال ہے؟ امید کرینداں سارے ویورز خیر خیریت نال ہوسو۔ اڄ موسم صفا جھڑال تھیا کھڑا ہے۔ اڄ ایئں سمجھو بس بارش آوݨ والا ہے۔ اڄ دا موسم ݙیکھدے پئے ہو تساں آپ، موسم صفا اتوں ݙیکھدے پئے ہو نا، صفا موسم خراب تھیا پیا ہے۔ اساں تاں ایئں سمجھ آکھیسوں موسم خراب تھیا لے، اساݙے لے تے بیڈ نیوز ہوسی۔ باقی جیکے تھر تے ماݨھوں رہندے پئن یا شہراں والے ماݨھوں، اوہے آکھیسن یار موسم بارش آوے تے بھلا ہے، لیکن اساݙے لے بارش ایئں سمجھو نقصان کار ہوسی، کیونکہ ڳوٹھ والے جیکے ڳوٹھاں تے رہندڑ ہوسن، جیکے ولیج والے، گاؤں والے لوگ ہوسن، انہاں دے لے، اساݙے لے بارش نقصان کار ہے۔ کیونکہ اساݙے فصل، ساریاں دے فصل، ایݙے چاول دا فصل بھی ایئں سمجھو تیار تھیا کھڑا ہے۔ ہݨ ول اتوں جیکو بارش جو آسی تے ول ایئں سمجھو تے اساݙا کم سڄا رک ویسی۔ ول 15 ݙینہہ ہفتہ کم پستے تھی ویسی۔ ول جیکے ݙیکھدے پئے اڳتے میں تساں کوں وزٹ کروینا۔ اے جیکے اڳتے، اے تے کݨک دا فصل رادھل ہے۔ اتوں گجگوڑ بھی ہلدے پئن اللہ پاک دے۔ اے ݙیکھدے پئے وے نا، اے ساریاں دے ڳنڈھے ٻدھل ہن۔ اے ساریاں دے دیرے، پروں تساں کوں دیرے پئے لڳل، ڈھڳ لڳل بھی نظر آندے پئے ہوسن۔ اے ساریاں دے ڳنڈھے وغیرہ ساریاں دا فصل تیار تھیل ہے۔ اے ہر شے ٻدھل ڳنڈھے، ہر شے ساریاں دا فصل تیار ہے۔ اگر جے ول بارش جو آ ویسی تے ول 15 ݙینہہ مہینہ کم پستے تھی ویسی۔ ایݙوں جیکے تساں کوں نظر آندا پیا ہوسی، ٹوٹل اے ساریاں دا فصل تیار تھیا کھڑا ہے۔ اے جیکے آواز آندا پیا نا، اے آسمان کنوں آواز آندا پیا، آسمانی آواز ہے۔ ایݙوں تساں کوں موسم صفا جھڑال تھیا کھڑا ہے۔ ایئں سمجھو تے بارش تھولا گھݨا کپڑے دے لڳل ہوسی، پر اݨ معلوم، ار معلوم بارش ہلدا بھی پیا ہے۔ ساریاں دا فصل ہے سارا تیار تھیلے، اللہ پاک رحم کریسی۔ موسم صفا خراب تھیا کھڑا، ہݨ تھولی دیر بارش آوݨ والا ہے، ایئں سمجھو تے بس ہݨ بارش ایئں سمجھو تے بس موسم دی آواز ݙیکھدے پئے، ݙیکھدے پئے نا، اے اللہ پاک دے آسمانی آواز ہے، آسمان تے گجگوڑ ہلدا پئے۔ بارش آوݨ والا ہے۔ اے پاݨی تے ݙیکھدے پئے نا ٹٻکے، بارش شروع تھی ڳیا۔ بارش شروع تھی ڳیا، میں تھوڑا گھر کنوں پرے نکل آیا ہم۔ ایئں نہ ول بارش آ ونڄے، کپڑے وغیرہ سب کجھ پس نہ ونڄن۔ میں ہݨ ویندا پیاں گھر۔ ویتر ودھیک تساں کوں جیئں بارش شروع تھی ویسی، میں او بھی ویڈیو تساں کوں ݙکھیساں۔ ہݨ میں تھوڑا گھر دے سولے آن پہتم، اتھے ہی کھڑا ہاں۔ اگر جے بارش آ ویسی تے گھر تے پڄ سڳوں نا، انہیں سڄے کپڑے وغیرہ سڄے پس ونڄن ویڈیو دے چکر تے۔ موسم صفا جھڑال تھیا، موسم صفا جھڑال تھی ڳیا۔ تکھے موسم ݙیکھدے پئے وے نا تساں، موسم صفا جھڑال تھیل ہے۔ ہوا بھی ہلدے پئے، سردی بھی ہے پیا، ہوا بھی ہے پئی لتھل ہے، ٹھڈی ہوا بھی لتھل ہے۔ بارش ویور، بارش شروع تھی ڳئی ہے، ݙیکھدے پئے وے کپڑے تے پھڑی پھڑی بارش، کیمرہ تے بھی، فون تے بھی بارش پھڑی پھڑی نظردے پئے۔ بارش شروع تھی ڳئی وے، اساں ہݨ ویندے پئے تے گھر والے سائیڈ، کیونکہ رستے وغیرہ سب کجھ گپ تھی ویسن۔ پھڑی تساں کیمرے تے نظر آندے پئے ہوسن کردے۔ ہݨ اے کپڑے، میرے کپڑے دے پوزیشن ݙیکھدے پئے ہو۔ اے کپڑے دے پھڑی پھڑی ݙیکھنے، بارش کر، کپڑے بھی پسیج ڳئے، بارش شروع تھی ڳئی۔ ہݨ اساں گھر ونڄݨ دی کریندے پیوں۔ اللہ کرے بارش رک ونڄے، اساݙے لئی تے بارش نقصان کار ہے۔ گجگوڑ ݙیکھدے پئے وے نا، آواز اتوں آسمانی آواز۔ ماشاءاللہ ہݨ زبردست موسم، مینہ وسݨ کنوں بعد موسم ہݨ زبردست تھی ڳیا۔ سجھ بھی ݙیکھدے پئے وے، سجھ بھی نکل آیا، چٹکا بھی نکل آیا۔ مینہ وسݨ کنوں بعد والا موسم زبردست، موسم زبردست تساں کوں نظردا پیا ہوسی۔ رستے وغیرہ گپ تھی ڳئے، لیکن اتلا گپ کون تھیا۔ اساݙے سڑکیاں والے کچے ہن، اتلا گپ کون تھیا، ول بھی گپ تھی ڳیا۔ مینہ وسیا ہے، پر تھوڑا گھٹ وسیا ہے۔ مینہ تھولا وسیا ہے، ݙیکھدے پئے وے، رستے وغیرہ گپ تھی ڳئے۔ موسم ہݨ زبردست تھی ڳیا ماشاءاللہ۔ سجھ بھی ہݨ نکل آیا، چٹکا نکل آیا، اڳے صفا جھڑ تھی ڳیا، ہݨ موسم صفا کلیئر تھی ڳیا ماشاءاللہ۔ اڄ دے ویڈیو دا اساں کریندے پئے اتھے اینڈ، ول ملسوں انشاءاللہ نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔